شاعر نئون نئون پيو ٻڌائيندو هلان. زندگي کي زندگي ماري وڌو، خواهشن کي بي وسيء ماري وڌو. غير جي فرياد مان جمالي آجو هيس، پر مٽن جي شاهديء ماري وڌو. هن مسيت کي سمجهيو آرام گاهه، باشريعت مولويء ماري وڌو. مارجن اديون ادن جي پيون هٿان، ڇا ٻڌوء ته ڪاٿئين ادو اديء ماري وڌو. ڪرڻ جهڙا ڪونه هاسين لوڪ کان، پر ڊٻائي دل لڳي ماري وڌو. مهر فرمايو آهي، آئون آدم آهيان ڪو الله ته ناهيان. متان ڪا مون کان خطا ٿي هجي، ڇو نه محبوبن کي پرچايون. ڀاء عبدالڪريم صاحب جن جو خاص حڪم ٿيو آهي، ٻيو الاهي بخش چنا صاحب، نور جوکيو. مير محمد لاکو ۽ محترم جناب ڀاء عبدالمنان عباسي، ميرل پنهور. او توسان ڳالهائڻ اينداسين، توکي پرچائڻ اينداسين، پوء جي عزت ڪيو ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، توسان ڳالهائڻ اينداسين، توکي پرچائڻ اينداسين، پوء جي عزت ڪيئي ته به ٺيڪ آ. جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، جي موٽائي ڪريم ته به ٺيڪ آ. ڀاء ڪريم جمالي يار رئيس اجمل خان جمالي علي نواز جمالي ۽ سيد عمير شاهه، عامر علي، منهنجي خيال ۾ عباس شاهه لاء ڇا لکيل سمجهه ۾ نه پيو اچي. رئيس. رئيس يامين، رئيس شامير، رئيس بصير احمد جمالي، رئيس فيروز احمد جمالي صاحب جن جي وڏي فرمائش. ۽ وڏيرو شاهنواز ڪوريجو. پر چڙهه تائين پنڌ پيا.